قتله. سكون على السريع. انت منيح؟ ماشي خديه على البيت، هو ما في داعي يروح على المخفر، انا لازم الحقهم. كيف؟ شو قلت؟ ما هي انقذته لساتيا؟ انتم مستحيل تعملوا اي شيء مثل ما انا بدي، فعلا سخيفين. طيب بركي ما هي عرفت مين يلي كان ورا هالموضوع. لا، وأنا ما بقدر إني أنحبس، أنا ما رح أنحبس. على مهلك ساتيا. على مهلك. कसम से सुकून मिला, सुकून मिला, तुझे है पाया रब से, है दिल को मेरे कसम से सुकून मिला, सुकून मिला, हर पल हसी सा हुआ है सांसों को तूने छुआ है बड़ी तुझसे नजदीकियां माही अना रो ला तहकी शी وضعك مو سهل ابدا ساتيا كان في حدا متآمر عليك جميع حلقات هذا المسلسل متوفرة على وياك مجانا وبجودة عالية